سڑدا ہا توں کائنا ہاویں، تیݙے بارے پل پل وقت پچھݨ آ کھڑدا ہا توں کائنا ہاویں۔ چھا کوڑی اکھ ہئی سنگھ دے وچ ݙدھ اڑدا ہا توں کائنا ہاویں۔ میکوں راکب ویری نانگ وانگوں راہ لڑدا ہا توں کائنا ہاویں۔ میکوں راکب ویری نانگ وانگوں راہ لڑدا ہا توں کائنا ہاویں۔ راکب صاحب، اساں منگ منگ تھک پئے ہیں، منگ آپ۔ میں نیاز مند۔ ٻہوں سوہݨا ݙوہڑا یار۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙی جھوک تے آ متاں مینہ تھیوے۔ واہ، واہ، واہ۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙی جھوک تے آ متاں مینہ تھیوے۔ واہ۔ تیݙی چپ توں کال کریہہ ویڑھے، لب چول ولا متاں مینہ تھیوے۔ واہ۔ ہاں مٹھ ہن تانگھ دی 30 کولوں، ہاں کھول الا متاں مینہ تھیوے۔ واہ۔ اساں راکب منگ منگ تھک پئے ہیں، منگ آپ دعا متاں مینہ تھیوے۔ ہائے، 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 ہائے۔ مہربانی سئیں، مہربانی، اللہ پاک خوش رکھے۔ اور اوندے غم ہن اکھ دے پپلیں تے، ٻدھ پینگھ جیرھے جھٹ ویندی ہم، ٻݙ ویندی ہم۔ واہ، واہ، واہ۔ اوندے غم ہن اکھ دے پپلیں تے، ٻدھ پینگھ جیرھے جھٹ ویندی ہم، ٻݙ ویندی ہم۔ او ݙینہہ کوں غم چݨ رکھدا ہا، میں رات کوں ڳنڈھڑیاں چیندی ہم، ٻݙ ویندی ہم۔ سرائیکی سݨو۔ مہربانی سئیں۔ اوندے غم ہن اکھ دے پپلیں تے، ٻدھ پینگھ جیرھے جھٹ ویندی ہم، ٻݙ ویندی ہم۔ او ݙینہہ کوں غم چݨ رکھدا ہا، میں رات کوں ڳنڈھڑیاں چیندی ہم، ٻݙ ویندی ہم۔ جڳ کھلدا ہا، جھٹ روندا ہا، جتھ حال جیکوں سݨویندی ہم، ٻݙ ویندی ہم۔ پچھ حال نہ راکب زخمیں دا، جتھ آپ کوں آپ ہتھ لیندی ہم، ٻݙ ویندی ہم۔ سجھ نال ٻہاڳ چھڑیندی ہم، ݙینہہ لہندے کوں ول آندی ہم، تیکوں بھاندی ہم۔ سرائیکی سݨو، میرے وسیب دی شاعری سݨو، میرا کلچر سݨو، میری تہذیب، ثقافت۔ سجھ نال ٻہاڳ چھڑیندی ہم، ݙینہہ لہندے کوں ول آندی ہم، تیکوں بھاندی ہم۔ تیݙے خوابیں دی پنڈ سر تے چا، دھپ ہاڑ دی ویڑھ کماندی ہم، تیکوں بھاندی ہم۔ ہر میل دے وچ سݙ سینگھیں کوں تیݙیاں صفتاں نچ نچ ڳاندی ہم، تیکوں بھاندی ہم۔ ہݨ نہ بھاندی تیں راکب دے جݙاں ناں تے روز وکاندی ہم، تیکوں بھاندی ہم۔ مہربانی سئیں۔ ہݨ نہ بھاندی تیں راکب دے جݙاں ناں تے روز وکاندی ہم، تیکوں بھاندی ہم۔ ݙو شعر غزل دے عرض کریساں۔ ہائے ہائے۔ اساں جھوک دے سارے راہ مل کے تیݙی تانگھ منائی، توں نئیں آیا۔ واہ واہ، واہ واہ۔ اساں جھوک دے سارے راہ مل کے تیݙی تانگھ منائی، توں نئیں آیا۔ اساں ݙک جوڑے، اساں میندی لائی، اساں سیجھ وچھائی، توں نئیں آیا۔ ڳئی ضائع ویل they بوچھݨ دی ساݙی سیپ سلائی، توں نئیں آیا۔ تیݙا راکب عید دا وعدہ ہا، توڑے عید وی ہائی، توں نئیں آیا۔ مہربانی۔ عصمت گرمانی صاحب ہݨ موجود ہن، انہاں دا وارا ݙیندے ہیں سئیں۔ اور مائیک۔ مہربانی، مہربانی، شکریہ۔ تساں اتنا محبت نال سݨیے، میکوں چس آ ڳئی ہے۔